مسمتها وكرامات نتفتات محارس سابق سفيح كبابتات هاجرنا بتصبغي سلاسل الله حرصتوت نوزوبا دقه استمدبا لهم تراكترات ابوانوس لازماتهم حرشاو نتفتاتهم بدمعنت يكايدو كمزلو حبيرهم الله وكيل إرينا إبراهيم محمد نزد الواتساب حيلهم برغان حرشاو نتفتاتهم نمعوات بمنجست استمدبا لهم تراكترات ابوانو ممصن نتفتات محارس بتصبغ السلاسل كمزلو ككايدو بزصنحو وفراتات معق اماين حمد اندما ناي حرشا مريتهم بقبو كم تدالو حرصتوت نوزوبا دقه حبيرهم እቶም ሓረስቶት ኣብ ሓበሬታኦም ቅድሚ ሕጂ ምድንዋይ ትራክተራት ቀንዲ መረር ሓረስቶት መንባሩ ብሰንኩ ድማ ናይ ማሕረስ ወቕቲ ዝሓልፈሉ እዋናት ከም ዝነበረ ብምስካር ኣብዚ ግዜ ዝግን ዝተመደባሎም ትራክተራት ኣብ ልክዕ ግዜ ብምምፀን ግራውቶም ብርትዓዊ ዋጋ ይሓርሱ ከም ዘለዉ ኣብሪሆም ካብ ሓሻኪቶ ኣቶ ኣድም መሐመድን ኣቶ ሙስጠፋ መሐመድን ክራማት ቅድሚ ምእታው ብጋንታታት ተወዲቦም ከካይዶ ዝፀንሑ ማእተታዊ ነጥፍታት ምስቲ ድሮ ጀሚሩ ብጽቡቕ ዝቕጽል ዘሎ ንጥፈታት ማሕረስ ተደሚሩ ጥብ ዝበለት ማይ ኣብ መዓላ ብምውዓል ሕርሻው እቶቶም ክብል ዘሎም ጽኑዕ እምነት ገሊጾም ሓላፊ ቤት ጽሕፈት ሚኒስትር ሕርሻ ንኡስ ዞባ ድገ ኣቶ ከሰተ ገብረ ዮሐንስ በወገኑ ህዝቢ ንኡስ ዞባ ጋንታታት ማእቶት ብምቋም ከካይዶ ብዝጸንሐ ንጥፈታት ምዕቃብ ሓመድን ማይን 1288 ሄክታር ከም ተዛልየ ብምምልካት نتفتات محرس بأوانو نمتصفاف شعات ناي منغستي 22 دما ناي ولكي تراكترات تمديبن صبغ يسر حكم زلوا زاقيت كا أمام محدارات كبابي حشاكيتو لوكوش تخريراتن عدي إبراهيمن كم زحرسا حبيرو نبرت تيعوه جماعة بحري كاب بكلان مكل خال ما أتطاوع فراي كايدلوم نتوه فراس تختاتله وكيل إرينا أحمد داني محمد زدالو صبصاب دما سيبو غربيون نبرتي حوس ختماتيعون الزوب الرعتا مس أبالات هزباو سراويت بمتحببار جماعة بحري خاب بكلان مكل خال زعلم سمونا وسفيح ما أتطاو نتفتاتي كايدلوم እቶም ነበርቲ ብተወሳኺም ኣባይቶም ኣብ ገማግም ባሕሪ ስለ ዝተደኮነ ብማዕበልን ንፋስ ባሕርን ዝግፋዕ ርስሓት ጠንቂ ጥዕናዊ ፀገማት ክኸውን ከም ዝኽእል ብምእማት ንሰብ ከባቢኦም ዝርከቡ ኣባላት ህዝባዊ ሰራዊት ተዋሃሂዶም ነቲ ዕማም የሰላስልዎ ከም ዘለዉ ገሊፆም ካብ ተሳተፍቲ ወይዘሮ ከዲጃ ሕመድ ኣርደይቱን ኣቶ መሐመድ ሓሰንን ንኤሪና ኣብ ዝሃብዎ ሓበሬታ ርስሓት ኣብ ገማግም ባሕሪ ምጉሓፍን ምእካብን ንብከላ ባሕሪ ዘቃልዕ ምዃኑ ብምግንዛብ نزن كالن كابت جماعة من مئلاي زكايد وزلوا نتفت كم زخنا رديهم اتزئك برسحات وحفظ كبلو جن يخون وحفظ المكينة بزي مهلا وصعب مخانو زنت صرو ويزرع عيشة محمد أكايد سرح من محضر كباب التيعو عطو علي محمد عثمان بوغنم كما تسأل زخيل صعبين بمجنزاب قد صالو خطري وخمز تعرو بمحبار نزبل زوت سيت ناي وحف مكينة ختم الدولم توي عم عبال حيلتات مكل خال على أحمد قوح محد بقديوم نهزبي أب السفلالين فتاتهم حقات حدا خاب علاماتاتهم مخانو بمقلات زكايد وزلو وفران معطوت نمعوات بملو عقمهم كم زسر حبريهم أما حدار حوس ختماتي عواتو إبراهيم علي نيرين أبزهب وحبريتام حوس ختماتي عو بزحزبا وسخمه اللون روي معبالة مزقب كم زلان بمحبار أبقى ما جنب بحر نزق برسحات نمقتا قد صالت على خمس كايت تقيسون ملؤ في الطحب قربا أوان وحف مكينا ختم الدم وخانا أفليتهم بحزبن هزباو سراويتن أبقى ما جنب بحر تيعو زكايت سفيح معطو تاو سرحات نبحري خب كلان مكل خال كوينو زخب جزي نب جزي روي معبالة مزقب زلا حوس ختمات يعو نيجو حف مكينا مهلا وجن أقداس مسل كب حوس ختمات يعو أحمد دان محمد أب رستين فتات ماين حمد النمعقاب بكبابي زكايا زلو وفراتات ماتوت قرب 6 ماي 7 انسساتات النمحاسون استفلالي عقن زلو كزنت ماي يسرح كم زلو يفلت أب دبرت سرح زلا رهيا أبنت نايزيام نصبصب وكيل إرينا أبنو الزوال لوغو حنسبه قبر مسكال صقاي التصفى مريم أب دبرين الزوال لوغو عن سبان قرب 6 ماي طريت نمحاسن متن اسلم عجرا الدين مكيادن التقلل حدث رهيات النص علام كاب نبرتي أتو قبر مكايل حدرون ويزرو أسقرت أسراتن يرينا بزهب وحبريتا منغستي بزقبرو لهم قولحتان هزبي بزوصدو تبقسون ندبرين عدهانسن التقلقل ديقا قديما كم انتسرحت مهنات نايتا ديقا دمان نبرتي نايت كبابي عابي فتح كوين مهلاو بمملكات نبرتي دبري أقردا سنت كزنت ماي بمغنزاف غنزاو من قلوتو من بموهاد نتريتو من التقلقل حدا سرحيان مهنات تبقسو كم زوصدون نمكال طافو عزوز عبركتو يقبرو مهلاو من قليتام مريتنا بلملم دقنا دحالو فلنا كنا لمع الميعنا برهاتنا نخنبلع
مسجن فتارنا أملاخنا نمسجن مسمريتنا مسدقنا مس منجستنا كأمبرنا አቶ ኢዮብ ተክለማርያም በወገኑ ህዝብ ተከባቢ አቀዲሞም አብካሎት አድታት ስታንጹ ከዘንትማይ አመንባብሮ ዜጋታት ወታው ጽልዋ ክፈጥሩ መስተዓዘቡ ተመሳሳሊ ፍታሕ ንምምጻእ ነታራህያ ንምስራሕ ከም ተበገሱ እቲ ዕማም ድማ ጽቡቕ ይሰራሰል ከም ዘሎ ብምብራ እታራህያ ምስተዛዘመት መጠን ንኡስ ልምዓት ጀራዲ ብምክያድ ጠለብ ከባቢኦም ከም ማሓይሹ ልዑል ትጥዊት ከም ዘለዎ ማረዲዩ ካብ ባህርያዊ ልምድታት ዝሓለፈ ባህላዊ ልምድታት ማያ ባጅጎ ተጸቢኻ ካብ ምስታይና ካብ ምጥቃምኒ بزمناوي غير كمتقامي حايش بمبال اتسب بعلو بحنقولو بزنقولو شكرون صقمون فتحو نفسه خلول الزخيل كمون عداكا قربول الزخيل مهزو بممهز لعلعامو غنزب موفاين قلبات موفاين انه يسرح له مالتي اسرارحو انت خوينو ناي بحق بعين خازرن بعين خاز مسكرن قليل اسرار حيكونن اتهزبي كم صاصنا توافره الله زبال بقلبته إنه هلا يستعتفالله بجنزوين تخفل زقبا يواصله سلزي إذا سرح هذي لو سرح كوينو بفرتين بنقحة السبب قسم محانو قلص الكايدين انجينير تخلص سنبت محرطة بجديوم اتاتهن زلا راهيا 160 متر كيوب ماي كتحز عقمي كم زلوا بمحبر السراح بالعول توفاينة تزبن كوباني هنصعوتنا بزحت ارغزي كم زازم زلوا امنت قليصوم أبلات مبل 26 زوري هاجروا أقلوتين تمهارم أكل مياه وسلطنات سوان دحر صباح كلام أب سواب زكايدن بيري تي في بغد تاب بزم حلالفن سنة سرعات كمر رغيوم تخايدون زولم الدلوات بزملكت غازيتني أرسي مسمروم أبناي كتر زينا ومساندونا أبتوتان اتركب لغلتي أرينا فروين فتصم بتليفون توكيسات تانيرا تصبصابو يسعب معكل تمركن سلطانا سوا مبل 26 زوري هاجروا أقلوت كمون نخلت عمتات بعشرة ساعات عينت عودة مياتات فلتات كاسمو زتقنحو لألي خلت شيخ مبرشات شيخ زراء سمهارو مع كرمية وسلطانات ساواي وحمرق بزمن ترد مع كلت يوم تمراتي نوتيت نايتي زوسدوا وتادراون تمرتاون سلطانات زقلت مرئيت المغرب كايدو تقنحو مدرات تعفيفهم علو ناي اكزيبيشن مدباتون كابتي تسارع زرلو مدبي اتي مدلاتن مقراباتن كتاب كندي مخانو نمفلات ايتطقمنا مخناتو غنا سواخي بصحنا مسمر اقردت كيرو سوا نسفيح مدلات تي نسرعات مليسلنا ابالات كبانه هنطا سغن نزفسس تعرن توفاينتن افاوتيو زمسكر ناي طدنا سرحات يوم اكايدوم بمسمر بارون تو هايكوتا سواون تمساسالي سرحات تخايدو مهلاو حبريتا رخيب لهم سواد ما كل مدى وهنت الزيجات كم مخانا مدن معرتي تمرتون أكاديميون سلطانات بمحبراو كبرتاتن فقر حدن كتهانجوم زتان حد شريعتا عشر قدامو تحواتهم بمسمار أبها قراويتي لو عقمي سابنا يوترو إدامان مبركات ببانديران كالو شلماتاتن دميقا عايشان منقاد ترالي الله إذا أنا ممرقتا سنسرعات بهان كوتا خط بيواس لزنحو نمدماغا عملاي نفسهم بفلاي دك انستيوخا زتفلالي ناي وددر منفس بزنصبارق عينت قدقنو ابرتو اسراح انت تاميدان كمون دك سبعتي كل مداو مقرابات يكايد بتحده نتي كسمغرو كطريون كمعبلون زصنح محبراوي هوت اذا علت تحطرو يمسلم سلازلو دما بتخلق زتفرارق سمعيت اللهم قطالنت ليلو من احداوي متسارو من معمادما أدراشا كمون ناي مذكرته هيابات كلها وطو قال خبركم كله تعزف فيه يغني لنا فرويني نابل كال زينا خنسقر ارتراوين تقمطو جرمن كاب 12 حمله اب كتما جيسن نزكير عمتا فيستيفالوم كسلاسلو صنح مدلوات كم تتصففه كابت بوتا زبصحنا حبريتا نصيروم ኣብቲቶም ዜጋታት ብሃንቀውታ ዝጽበዩ ዓመታዊ ሃገራዊ ንግደት ንህሉ ኩነታት ሃገርን መጻኢ መደባትን ዝምልከት ሰሚናር ብልኡኽ መንግስትን ግንባርን ንቆልዑን መንስያትን ብፍሉይ ዝተዳለወ መደባት ኣስተምህሮታት ኣብ ኣገደስቲ ዛዕባታት ውድድራት ስፖርትን ስእላዊ ምርኢትን ከምኡውን ባህላዊ መደባት ክቐርብ እዩ እቲ መደባት ህፃናት ዝዘናግዕሉን ብዛዕባ ባህሎምን መንነቶምን መባእታዊ ፍልጠት ዝቐስሙሉን ብክኢላታት ዝተዳለወ ትሕዝቶ ውድድር ስፖርት ንዋንጫ ፌስቲቫል ከምኡውን ሃገር ኣብ ልምዓትን ህንፀትን በፂሓቶ ዘላ ደረጃን ካልእን ዘንፀባርቕ ስእላዊ ምርኢት ከም ዘጠቓልል ኣሰናዳኢት ኮሚቴ ናይቲ ፌስቲቫል ሓቢራ
محدار زوبا سيمينو قيب حريم ጨንፈር ሚኒስትሪ ሕርሻ ተዞባ ብምውሃድ ን46 ሰብ ሞያ ሕርሻ ብዘመናዊ ኤክስቴንሽን ኣሰልጢኑ ኣብቲ ኣብ ባፅዕ ዝተኻየደ ስነ ስርዓት ምዝዛም ስልጠና ኣመሓዳሪ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ወይዘሮ ጽጌረዳ ወልደ ገርጊስ ኣብ ተስምዖት ቃል እዚ ሕጂ ዝተኣታቶ ዘሎ ዘመናዊ ኤክስቴንሽን ኣገዳስነቱ ኣብ ምምሕያሽ እትታውነትን መነባብሮ ዜጋታትን ብቐሊል ዝጥመት ከም ዘይኮነ ጠቒሳ ሰልጠንቲ ኣብ ዘካየድዎ ስራሓት ምትሕባር ናይ ኩሎም ኣካላት ከይፍለዮም ኣዘኻኺራ ነቲ ስልጠና ዝሃበ ክኢላቲ ዓውዲ ኣቶ ሚካኤል ተኪብ ወገኑ እቶም ሙያውያን ኣብ ምትእታው ዘመናዊ ስራሕን ኣተሓሳስባን ዝሕግዞም ሜላታት ንምቕሳም ብኽልሲ ሓሳብን ግብራዊ ስራሕን ዝተሰነየ ስልጠና ምንባሩ ብምግላጽ ንካልኦት ኣባላት ንምስልጣን ዘኽእሎም ፍልጠት ደሊቦም ስለ ዘለው ንዘካይድዎ ንጥፈታት ውህደት መሻርክቲ ክሕወሶ ገንዚቡ ዝወሃቡ ስልጠናታት ኣብ ባይታ ብግብሪ እንተዘይተሰሪሕሎም ትርጉም ከም ዘይብሎም ዝሓበረ ሓላፊ ምዕባል ዓቕሚ ሰብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣቶ ወልዲ ሩፋኤል ተኽላይ ብግድው ሰልጠንቲ ቀሲሞሞ ዘለው ትምህርቲ ኣብኦም ተደሪቱ ንኸይተርፍ መነባብሮ ህዝብን ምቕያር ኣበርቲዖም ክሰርሕሉ ብምልባው ኣብ ትሕቲ ወዲዶም ስልጠናን ግብራዊ መጽናዕትን ከበጋግሱ ዘለዎ ጽኑዕ እምነት ገሊጾም ወኪል ተመረቕቲ ድማ ኣብ ስራሖም ዝሕግዞም ዝተፈላለዩ ሜላታት ክቐስሙ ከም ዝበቕዑ ብምሕባር ንምዕዋቱ ዝሕግዝ ጥጡሕ ባይታ ንምፍጣር ውህደት ኩሎም ኣካላት ወሳኑ ምዃኑ ብምምልካት ዝተምሃርዎ ኣብ ረብሓ ህዝብን ሃገርን ከውዕልዎ ኣበርቲዖም ከም ሰርሑ ኣረጋጊጾም ጨንፈር ሚኒስትሪ ዕዮን ሰብኣዊ ድሕነትን ዞባ ዓንሰባ ኣብ ስራሕ ተዋፊሮም ክነጥፉ ንጸንሑ 50 ሰራሕተኛታት ተሃድሶ ዓዲ ዞባ ዓዲ ተክለዛን ኣብ ድማዓነት ስራሖም ዝሕግዞም ስልጠና ሂቦም ኣብ ጨንፈር ሚኒስትሪ ዕዮን ሰብኣዊ ድሕነትን ዞባ ዓንሰባ ሓላፊ ማሕበራዊ ድሕነት ኣቶ ቴድሮስ ፍሳሄ እቲ ስልጠና ኣብ 11 ምምሕዳራት ከባቢትን ዞባ ንዝነጥፉ ሰራሕተኛታት ተሃድሶ ዓዲ ከም ተዋሃበን ስንክልናን ዘለዎም ቆልዑ ኣብ ምእላይ ዘተኮረ ምንባርን ብምሕባር ሂወት ስንኩላን ኣብ ምቕያርን ኣብ ስራሕ ዘጋጥሞም ሕፅረታት ንምምላእን ከምኡውን ኣፍልጦ ሕብረተሰብ ከም ንምባል ዝሕግዝ ከም ዝኾነ ብርዮም ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ዕዮን ሰብኣዊ ድሕነትን ዞባ ዓንሰባ ኣቶ ግርማይ በኹረጼን ብወገኑ ሰልጠንቲ ንዝቐሰምዎ ፍልጠት ኣብ ምእላይን ምጉስጓስን ስንኩላን ኣበርቲዖም ክሰርሑ ብምዝኽኻር ስንኩላን ከም ኩሉ ዜጋ ፍሬት ምእንቲ ክኾኑ መላእ ሕብረተሰብ ጻዕሩን ምትሕባሩን ከዛይድ ተላብዩ ሰልጠንቲ ብወገኖም ዝቐሰምዎ ፍልጠት ዝጸንሖም ሕፅረታት ኣወጊዶም ስንኩላን ኣብ ምእላይ ብዝሓየለ ከም ዝሰርሕሉ ብምሕባር ዝተሓንጸጸ መደባት ንምዕዋት ኣበርቲዖም ከም ዝነጥፉ ኣረጋጊጾም ብካል ወገን ጨንፈር ሚኒስትሪ ዕዮን ሰብኣዊ ድሕነትን ዞባ ዓንሰባ ኣብ ዘን ዝሓለፋ 6 ኣዋርሕ ኣብ ንኡሳን ዞባታት ሓጋዝ ሓመል ማሎ ሓልሓል ዒላ በርዕድ ገለብ ሃበሮ ኣስማጥን ሰልዓን 145 ቆልዑ ንዝሓዛ 60 ጽጉማ ስድራ ቤታት ብልዕሊ 1 ሚልዮን ኣቕፋ ብጥሪት ከም ዝጠየሰ ካብቲ ቤት ጽሕፈት ዝተረኸበ ሓበሬታ ይምልክት መንግስቲ ሰሜን ኮርያ ምምሕዳር ዋሽንግተን አንጻር ሃገሩ ዘካይዶ ተጻብኦታትን ሸርሕታትን ጠቕሊሉ ምስ ዘቋርጾ ኒኮላሳዊ መደባቱ ደው ከም ዘብሎ ፍሊጡ ኣምባሳደር ሰሜን ኮርያ ውድብ ሕብራት ሃገራት ብ10 ሐምለ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ምምሕዳር ዋሽንግተን ነዚ ሕቶ ሃገሩ እወታዊ ምላሽ ምስ ዝህበሉ ሰሜን ኮርያ ነቲ ካብ 2008 ተቋሪጾ ዝጸንሐ ዘተ ብዛዕባ መደባት ኒኮላሳዊ መደባት ሃገሩ ንምብርባር ቁሩብ ምህላው ሓቢሩ ንሱ ኣብ መግለጺኡ ምምሕዳር ዋሽንግተን ምስ ደቡብ ኮርያ ብምትሕባር ኣብ ዝመጽእ ወርሕነስ ነሓሰ ከካይዶ ወጢኑ ዘሎ ወተሃደራዊ ልምምድ ንህልው ኩነታት ተሓውሲ ደሴት ኮርያ መሊሱ ዝዘርግ ብምዃኑ ክቋረጽ ጸዊዑ ኣሜሪካ ትመርሐን ሓያላን ሃገራት ዓለም መንግስቲ ሰሜን ኮርያ ኒኮላሳዊ መደባቱ ምስ ዘቋርጽ ኣምሳኤኡ ገዚፍ ረድኤትን ቁጠባዊ ደገፍን ከም ዝገብራለን ክገልጻ ጸኒሐን እንተኾነ ግን መንግስቲ ሰሜን ኮርያ ዘለዎ ኒኮላሳዊ ኣጽዋርን መደባትን ኣብ ምሓስ ሃገራዊ ሉዓላውነትን ናጽነትን እቲ እንኩ ኣጽዋር ምዃኑ ብምግላጽ ኣብ ዋጋ ዕዳጋ ከም ዘእትወዩ ክገልጽ ጸኒሑ ኣብ ከተማ ላክ ማጋንቴክ ካናዳ ብ6 ሐምለ ብዘጋጠመ ሓደጋ ባቡር ምድሪ ብዝተኸስተ ሓያል ባርዕ ዛጊት ሬሳ ልዕሊ 20 ሰባት ከም ተረኸበ ክግለጽ እንከሎ ዛጊት ሃለዋቶም ክፍለጥ ዘይተኻእለ ልዕሊ 30 ዝኾኑ ድማ ሞይቶም ክኾኑ ከም ዝኽእሉ ሰመዝ ምድሓን ሂወት ሃገር ገሊጾም መብዛሕትኡ ሬሳታት ግዳያት በቲ ንልዕሊ 30 ሰዓታት ዝቐጸለ ሓያል ባርዕ ተሃሚኹ ክኸውን ከም ዝኽእል ዝሓበሩ ሰመዝ መጥፋእት ሓዊ ቁጽሪ ምዉታትን ሃለዋቶም ዘይተፈልጠን ክንጽር ከም ዘይተኻእለ ረድዮም በቲ ሓደጋ ልዕሊ 30 ብቀንዲ ጎደናታት ከተማ ዝርከብ ህንጻታት ሙሉእ ብምሉእ ከዓኑ እንከሎ ልዕሊ 2000 ነበርቲ ከተማ ካብ ቤት ንብረቶም ከም ተባዛበሉ ተሓቢሩ እቲ ሓደጋ በዓልቲ 72 ባጎኒታት ባቡር ካብ ከተማ ላክ ማጋንቴክ ገለ ኪሎሜትር ርሒቓ ዛጊት ጠንቁብ ዘይተፈልጠ ምኽንያት ገለ ካብ ባጎኒታታ ሓዲዱ ስሒቱ ድሕሪ ምግምጣሉ ብዝተኸስተ ሓያል ባርዕ ከም ዘጋጠመ ዝገለጹ ጸብጻባት ወነንቲ ናይቲ መገዲ ባቡር ወነንቲ እታ ባቡርን ኣባላት መጥፋእቲ ሓውን ንሓድሕዶም ኣብ ምውንጃል ከም ዝርከቡ ኣረድዮም
መብዛሕትኡ ህንጻታት እታ ከተማ ሙሉእ ብሙሉእ ከም ዝዓነወ ዝሓበሩ ሰመዝ ከተማ ላክ ማጋንቴክ ነቶም መንበር ገዛ ሲኢኖም ዘለዉ ነበርታ ከተማ ናብ ንቡር ህይወቶም ንምምላስ ናይ ላዕሊ 57 ሚልዮን ዶላር ወጻኢታት ከም ዝሓትት ገሊጾም ኣለዉ